ٽرنشپس، پڙهائي، سٺن ڪپڙن کي ڇڏيو، سٺن فونن کي ڇڏيو، سٺي گاڏيء کي ڇڏيو، سٺي مانيء کي ڇڏيو، لئه کي ڇڏيو، سٺي واچ کي ڇڏيو، سٺا ڪتاب وٺو، سٺيون فلمون ڏسو، سٺيون اسڪالرشپس ڳوليو، سٺا دوست رکو، سٺا ناولس پڙهو، سٺيون آٽو بايوگرافيز پڙهو، سٺي پوئٽري پڙهو، فراز پڙهو، فيض پڙهو، ابن انشا پڙهو، جون ايليا پڙهو، غالب پڙهو، شيخ اياز پڙهو. هي دماغ، هي دماغ توهان جي ٽجوڙي آهي. اهو دماغ پئسن سان ڪونه ٿو ڀرجي. اهو دماغ، هي پئسا کيسي ۾ ڪيترا پيا هجن، دماغ خالي هجي ته ڪهڙي ڪم جا؟ پئسا کيسي ۾ جام پيا آهن، واليٽ ۾ پيا آهن. ابا اياز پليجي جي واليٽ ۾ چي گهڻا پيا آهن، چي 5000، 10,000، 15,000، چي کوپڙي، چي کوپڙي خالي آهي. کوپڙي ۾ پيو آهي ته هل اک بي بدڪ بي ٻڪري. توهان جون جيڪي کوپڙيون آهن، انهن کوپڙين ۾ علم آهي، ناليج آهي، واليٽ کي ڪير ٿو پڇي؟ واليٽ ڪهڙو ٿڪ، هن کوپڙيء کي ڀريو علم سان، کوپڙيء کي ڄاڻ سان ڀريو، کوپڙيء کي معلومات سان، ٽالسٽاء پڙهو، گورڪي پڙهو، سارتر پڙهو، ناولس پڙهو، آئنسٽائن جي ٿيئري آف ريليٽيوٽي پڙهو، اسپيشيز تي ڪتاب پڙهو، ڊارون جو، نيون نيون ڳالهيون، نيون شيون سکو، اهڙي ڄاڻو ٿيو جي ڪنهن کي توهان سان ڪچهري ڪري ته ان کي مزو اچي. توهان سان ڪير ڳالهائي ته اهو چئي واه واه ڪيا بات هي، ڪيا بات هي بندي ڪي، لاجواب، بهت ڪامپيٽنٽ پڙها لکا بندا هي. اهڙا ماڻهو ٿيو جتي گذرو اتي نشان ڇڏي اچو. نشان پيرن جا نه توهان جي موجودگي جا. جتان لنگهو اتي ماڻهو چوندا هئا هي جيڪو ماڻهو هو نه هن کي ياد ڪر. او هي مون سان هاسٽل ۾ رهندو هو، ڪيڏو قابل هو، ڪيڏو لاجواب هو، ڪيڏو ڀلو هو، ڪيڏو باڪردار هو، ڪيڏو سٺو نوجوان هو، مون سان گڏ وقت گذريس. يه اعجاز هي حسن آوارگي ڪا جهان ڀي گئي داستان ڇوڙ. جيڏانهن وڃو داستان ڇڏي اچو. جيڏانهن ماڻهن سان ملو ماڻهو چون ته ڇا ته ماڻهو هو. ائين جڏهن ڪم ڪندؤ. ميرٽ تي، ايمانداري تي ته پوء فيوچر توهان جو آهي، سنڌ به توهان کي موٽي ملندي.